ݙلھ پٹو تلوں پیر نکل آندے۔ ہݨ تاں پیراں دیاں ورائٹیاں ݙاڈھا ہوندیاں۔ سیداں اتے زبان استعمال کائنا کرݨ ݙیندا، پر پیراں کوں چھڑیندا کائنا۔ ساݙا ہی والا عقیدہ ݙاڈھا ہوندا، انجݨے ہی کدے کوئی جلو پئے ݙاڈھا ہوندا پیر، جے لڳی ہو سے انہاں کے جݨے سور دی ہݙی رکھ تے جادو کائنا تھی۔ ہݨ بگھاڑ نہیں لبھدے، سور کتھوں لبھے؟ ہݨ گجھوں مک ڳئی ہوندے۔ جیڑھا پیر آ ڳئے نا سور دی ہݙی رکھ تے جادو کائنا تھیسی۔ ہک ڳالھ سݨائے، جادو نہیں وے تھیندا۔ سور دی ہݙی رکھو چا جادو نہیں تھیندا۔ پریشان نہ تھیوو تساں، میں اڳلی حل ہی ݙسے نا۔ سور دی ہݙی رکھو چا جادو نہیں تھیندا۔ اے تاں والا کجھ، سور دی ہݙی رکھو چا جادو نہیں تھیندا، پر مردے ٹائم کلمہ ہی نصیب نہیں وے تھیندا۔ ہک ٻیلی میکوں آکھا، اوں آکھیا پیر میکوں ایویں آکھیا، ہݨ کیا کراں؟ میں کہیا توں اپݨا ایمان ݙس، توں کیا کرݨ؟ میں کہیا لبھدا آیاں، لبھی نہیں۔ میں کہیا ول میݙے کول کیا کرݨ؟ میکوں پتہ توں وستیاں شستیاں ودا رہنے، تے کوئی نہیں ہݙی مݙی ڳول۔ ہاں۔ میں ول ݙو چار ہفتے میں ذری ریڑھی رکھا۔ آخر کار جیلے میرے کول، میکوں پیا تے لارے دا نہ ݙے، سدھی طرح ݙسا، لبھی نہ لبھی۔ میں کہیا لبھی میکوں کہیں نہیں، میکوں پیا تے ہݨ پریشان ݙاڈھا، میں کیا کراں؟ میں کہیا ہوں پیر کوں گھر چا ٻلہا۔ آہدے او کیویں؟ میں کہیا او سور توں گھٹ ہے۔ او سور توں گھٹ ہے۔ میکوں پیا آہدے اوندا ناں کیوں آکھے؟ میں کہیا پلیت پلہ جو سوراں اچ ہے، دعوت ہی سوراں دی ٻیٹھا ݙیندے۔ جے پلے ہا قرآن دی سورت اچ۔ جیڑھے کہیں نہیں وے ٻیٹھے ٻولیندے، میکوں پتہ لڳ ویسی سیداں دے مرید ہی وے۔ تے جیڑھے چپ ہی وے، ایں لفظ اتے چپ کر ڳئے، میکوں پتہ لڳ ویندے انہاں بھانبھڑاں دے مرید ہی وے تساں۔ پر میں چاہنداں تساں اصل پیراں دے مرید ہووو۔ اوئے پتہ چل ڳیا، جیڑھا جیویں پڑھدے اونویں پڑھیندے۔ اے پلہ جو سوراں اچ، دعوت ہی سوراں دی ݙیسی۔ ساݙے کئی ویلے کامل پیراں کول آؤ۔ او جݙݨ ہی دعوت ݙیسی، قرآن دی دعوت ݙیسی۔